ڀٽائي صاحب فرمائيندا آهن، ڏور تني کان لڏ، جن جي ناهي مهڙ ملير ڏي، پکا تن پاپين کان، پري پراهان اڏ. پکا تن پاپين کان، پري پراهان اڏ. سبق توهان کي اهو آ ته ياري رکبي ته عاشق رسول سان. ياري رکبي ته ياري رکبي مصطفيٰ جي صحابن جي غلام سان. ياري رکبي محبوب جي اهل بيت جي غلام سان. باقي جيڪو انهن منجهان ڪنهن هڪڙي سان به نفرت ڪري انهي جي نسل کان به نفرت ڪبي. پلپلو گپ جو قلعو نه ٿبو. دل ڏيڻ جي هڪڙي جڳهه آهي جيڪا توهان کي هميشه سمجهائبي آهي اها آهي در رسول. تنهن جي ڪري پنهنجي عقيدي کي سڌو ڪيو، پنهنجي عقيدي کي پڪو ڪيو، انهن سان گڏ ويهو جيڪي يار جي ڳالهه ڪن. باقي جيڪي ڌنارن کان ڌڻن کان ڌار ٿين، تن کان توهان به ڌار ٿي وڃو. پنهنجي عقيدي کي به بچايو ۽ پنهنجين مسجدن کي به بچايو.